بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ننا صحابی ضلع کی پجیوی آئی کی چکم اختلافات ہوتا سبب پتہ کہ مولانا عطا اللہ درویش سے مولانا پنجلی حقانی ترمیان در سنگین اختلافات ہو او غالباً تقریباً صحابی ضلع کی جیوی آئی پی چکم دن اب دو حصوں کی تقسیم شی ہوا. یو تب جیوی آئی عطا اللہ گروپ پہ اول تب پنجلی گروپ پہ نننا پکوٹا کے چکم دے یو مقامی مدرسہ کی یو اجتماع شوا درازی نامی یو پروگرام شو او اگئی چکم دے نو پدی دغمان دی پہ اتفاق کو او اگئی اختلافات چکم دے نو ختم شو. مولانا پزنیلی حقانی او مولانا تاولت درویش چکم دے نو اگئی دزرنا یو بل قبول کو او پل پل ایک چکمیو دیدی نو آگائی یو بل نہ قبول کری. خدا یو حقیقت دے چی جوی آئی کی یو ڈیر غٹ اختلافات کو من بچے ہو رہے دلو نو ار یو بابی بھی تاولک گروپ او پنجیلی گروپ او دا چل لے آگا چل لے دا اختلافات پر زلکی او پر تاثیر کی چکم دے نو پیدا شیو سو وقت چی زلی الیکشن نو آگا ٹیم کی تاولک درویز گروپ چکم دے نو آگئی آگئی نا بائیکارٹ کرو بیر ٹھوپنگ تاثیر الیکشن کی چکم دے نو بائیکارٹ ہو چیو نیو ڈیر غٹ سنگین مسئلہ وا او دا حقیقت دی چیدی سرا دی جیوی آئی پوزیشن بخرابی دو او چونکی دی جیوی آئی او موثر کردار ادا کر دا اپوزیشن پا طور من دی نو جیوی آئی او مضبوط قوت دی پسابی جلدہ کی نو ظاہر دا چی دا قوت دا نور شوال کول دا پارا اندرونی اختلافات خاتمہ چی کم دا دا دیر ضروری وا نو نن چی کم دے نو باقی دا یو تقریب شو پا کوٹا کی پاہی کی چی کم دے نو مولانا اتاولک درویش سے وہ مولانا پجلی حقانی دے یو بل سر گڑ بڑا اکڑا یو بل سر جی کم دے خود پا خوشحالی ماندی پل اگا اختلافات چی کم دے نو اگا ختم کرل پا دے روغا کی مولانا اتاولک درویش بخبلم دے خود کردار ادا کردے پجلی سے وہ دے خود کردار ادا کردے ندین علاوہ غفور جدون حجی سے چی کم دے اگا عبدالسلام سے چی کم دے آغای او رحیم جدون او اجن خان جدون نور و مشہران چی کم دے اوڈر خکردار ادا کر او پا صحابہ کی تو تو پدے کی بلدیتی لکشن نا روان دے نو کدا اختلافات ہو نو بیا با ددائی نتائج اغا بخنو نو دا اوڈر خکار شو چی دا جویای دا دو غٹو او دا دارانو یو صوبائی جن سکتی دے یو دا زلی صدر دے دا غی ترمینزا دا غی دا گروپون ترمینزا چی کب اختلافات دو غی اوڈر خوب انداز مانے ختم شولو او یقیننا دے اختلافات سر با جیوی آئی دن دپنی ران چکنی ترقی گئی من چکم دینو مولانا پجلی حقانی تا او تاولک درویش تا مبارک بادور کرو چی اگئی دا پاٹائی دا وسیح دا مفادر پارا چکم دا اختلافات دا ختم شولو میرا باری.